مہرانی دروت سر باتن پہ بلوچ راج ءَ۔ مڑاہدار چاروک، شما ہر جاگہ ہر کجا ات، شمئے زندمان وش بات۔ مروچی ما گپ کناں یک جستے ءِ سرا کہ اے جست چہ بلوچ چاگرد ءِ ورنا وانندہانی یا کہ بلوچ سماج ءِ چاگرد ءِ یک قومی جستے کہ راج ءِ تہا یا کہ چاگرد ءِ تہا یا کہ فضا ءِ تہا گردگ ءَ انت۔ ہمے جست چیا پاد اتہ؟ ہمے ہاترا کہ مروچیگیں بلوچ ورنا وانندہ ایں، مروچیگیں بلوچ راج وتی بازیں بد و نیکاں سرپد بوگا ایں، اے ہاترا کہ بلوچ وتی سخت تریں دور ءِ تہا گوزگا ایں۔ بلوچ ءَ بازیں سرد و گرم ءَ رند وتی مردم پجار اتگاں۔ بلے مرچی ما گپ کنیں کہ یک نیمگے پاکستان ءِ فوجی آپریشن ایں کہ آ 52 ءَ چہ بگر تاں کہ روچے مروچی ءَ ہر دہک ءِ تہا سے چار رندا آپریشن کنت، چہ آغا عبدالکریم خان ءَ بزور تک ءَ روچ مروچی ءَ بیائے، اے درہاں ہر وہد ءَ فوجی آپریشن بوگا انت، برگ و گار و بیگواہ کنگ بوگا انت، یا کہ دگہ ریاستی ہزاراں جبر بوگا انت، گڑا ہمے ریاستی جبراناں کمک کئے کنگا انت؟ کجام بلوچ ءِ یا بلوچ پارٹی ءِ دست مان انت، آئی مرضی و منشا ءِ مطابق ءَ اے کار بوگا انت؟ کجام کجام پارٹی ءَ ہمے پلان ءِ سرا دستخط کرتہ، فوجی آپریشن ءِ حمایت کنگ و وت دعوت داتہ، یا کہ کجام پارٹی ءَ سندھ ءِ کر و کڑک بہا کرتگ اتاں، کجام کجا کجا اے سگنیچر ہستاں کہ آئی سوئی ءَ چہ بگر تک ریکوڈک ءَ بیا، سیندک ءَ چہ بیا، یا کہ گوادر ءَ چہ بیا، تہ سجی ریسورسز ءَ چہ بیا، اور دومی نیمگا فوجی آپریشنانی حمایت کنگ اور سگنیٹری بوگا کجام پارٹی اور کجام مردمانی دستخطاں۔ اگاں زانگ لوٹے، گڑا اے مروچیگیں ویڈیو ءَ الم ءَ بچارے۔ اب پاکستان میں سیکیورٹی ادارے کسی بھی شخص کو جو ان کے بقول نیشنل سیکیورٹی کے لیے خطرہ ہو، بغیر مقدمے کے کم از کم 3 ماہ تک حراست میں رکھ سکیں گے۔ حال ہی میں نیشنل اسمبلی نے کاؤنٹر ٹیررزم قوانین میں ترمیم یا امینڈمنٹ کی منظوری دی ہے۔ یہ امینڈمنٹ ہے کیا؟ اس امینڈمنٹ کے تحت کسی بھی مشکوک شخص کو 3 مہینے کے لیے حراست میں رکھا جا سکتا ہے۔ اگر مزید ضرورت پڑے تو جوائنٹ انویسٹیگیشن ٹیم کی اجازت سے یہ حراست 3 مہینے مزید بڑھائی جا سکتی ہے۔ نیشنل اسمبلی سے منظور ہونے والی یہ امینڈمنٹ 3 سال تک نافذ رہے گی۔ حراست کا حکم دینے کے اختیارات کس کے پاس ہیں؟ اگر حراست کا حکم آرمڈ فورسز یا سول آرمڈ فورسز کی طرف سے جاری کیا جائے گا تو تفتیش جوائنٹ انویسٹیگیشن ٹیم کرے گی۔ اس ٹیم میں پولیس کی طرف سے کم از کم سپرنٹنڈنٹ آف پولیس کے درجے کے officer, civil armed forces, armed forces اور قانون نافذ کرنے والے دیگر ادارے شامل ہوں گے۔ چوناہا پاکستان ءِ ریاستی جبر، فوجی آپریشن، مردمانی برگ و گار و بیگواہ کنگ اور کشگ، اے چہ ہما روچاں کہ بلوچستان ءِ سر قبضہ بوتہ، اے ہست انت و ہر دہک ءِ تہا اے بواناں۔ پاکستان ءِ خفیہ ادارہ و طاقتور فورساں اے ٹیکٹس شروع کرتگ کہ قانون، ہر چیز ءَ را قانون اور آئینی کنگا ایں، انچوش کہ 26می آئین ءِ تہا بدلی آرت، نوں دگہ 27می آئین۔ بلے بازیں جست سنگتانی ہمیش انت کہ اگاں فوج طاقتور ایں، گڑا اگاں فوج ءَ را درائیں چیز گون آں، آ نہ قانون و عدالت و نہ جوڈیشری و دگہ چوشیں ادارہ ہی منیت ایں، گڑا ضرورت پشت چے کپتہ کہ آ ہمے چیزاں برو قانونی یا کہ پاکستان ءِ کانسٹیٹیوشن ءِ تہا ترمیم بکنت و ایشاں اودا بیاری۔ بلے ایشی ضرورت اے ہاترا بوتہ کہ پاکستان ہوں دنیا ءِ بازیں ملکانی سگنیٹریز انت۔ پاکستان ءِ راز پاشک بوتگاں، آئی سیاہیں کرتوت دنیا ءِ دیما گیشتر نوں آیاناں اور گیشتر اہتگاں۔ پمیشکا پاکستان ہر وتی کہ کارے کہ کنگا انت، وتی کار ءَ کنگ ءَ یلہ دئیگا نہ انت۔ اور ہمارا پاکستان ءِ آئین ءِ تہا مان کنگا انت اور دنیا ءِ چماں پیش دارگا انت کہ من آئین ءِ پابند اوں، اے کانسٹیٹیوشن پولیٹیکل پارٹی آں بزاں آورتہ۔ بلے بیا ما گپ کنیں کہ مئے بلوچاں بلوچستان ءِ حوالے ءَ، خیبر پختونخوا ءِ حوالے ءَ، بلوچستان ءِ جند ءِ تہا فوجی آپریشن کنگ ءِ ہاترا وت کئے کئے دستخط کرتہ۔ و دومی نیمگ ءَ ریکوڈک ءِ، سیندک ءِ، سوئی ءِ، اے درستانی بہا کنگ ءَ کجام کجام پارٹی سگنیٹریز آں اور آ کجام پارٹیانی کجام مردم ءَ کہ کجام معاہدہ ءِ سرا کہ سگنیچر کرتہ، آئی نام اور سگنیچر و دستخط ءَ الم ءَ ما شمارا پیش داراں۔ بلے انچوش کہ ما شما درست سہی ات کہ 2014 ءَ پاکستان ءَ یک نیشنل ایکشن پلانے جوڑ کو، بلے ہمے نیشنل ایکشن پلان ءِ تہا پدا بازیں ترمیم آورتے، بلے آ نیشنل ایکشن پلان ءِ تہا گیشتریں یک اہمیں پوائنٹ اتاں، آ 20 پوائنٹ اتاں۔ آ درائیں 20 نکاتانی، 20 پوائنٹانی سرا گپ کنگ لازمی نہ انت، بلے ما ہما چیزانی سرا گپ کناں کہ آ گوں ما ہم گرنچاں۔ نیشنل ایکشن پلان ءِ حوالہ ءَ کمو گپ کناں کہ نیشنل ایکشن پلان ایش انت کہ ہر ادارہ یا تنظیم و پارٹی اگاں دہشت گرد ڈکلیئر دیا ریاست ءَ، گڑا آ دہشت گرد ایں۔ ہر کجام پارٹی یا تنظیم و ادارہ دہشت گرد ڈکلیئر کنگ ءَ پد ریاست ءَ را اے حق ہست انت کہ اودا فوجی آپریشن بکنتیں اور اودا ہر وڑیں کہ آئی دل بلوٹی یا کہ ناشرکاری کارے کرت کن، مردمے چست کن، فوجی عدالتانی تبا، پد ملٹری کورٹس ہوں ایشی تہا اوار انگو، گڑا ہمے سگنیٹریز پارٹی آپریشن ءَ مننت و آئی حمایت ءَ کننت۔ 3 ایم پی او، فورتھ شیڈول، سفرانی سر پابندی، پاسپورٹ و شناختی کارڈانی سیز کنگ، بینک اکاؤنٹ و پراپرٹی، ملٹری آپریشن، اے دراہیں چیز نیشنل ایکشن پلان ءِ بہر آں کہ ایشرا مئے جند ءِ مردمانی وتی دستخط مان ایں۔ مڑاداراں، بیا یک سیاسی ورکرے حیثیت ءَ ما شما یک کریٹیکل ڈسکشن ءَ بندات کنیں کہ بی این پی مینگل یا نیشنل پارٹی یا کجام پارلیمانی پارٹی اے کہ آ گوشنت کہ سی پیک ایگریمنٹانی سر مئے دستخط نہ ایں، سیندک ءِ سر مئے دستخط نہ ایں، ریکوڈک ءِ سر مئے دستخط نہ ایں، سوئی ءِ ایگریمنٹ ءِ ایکسٹینشن کنگ ءِ ہاترا مئے دستخط نہ ایں، یا اینٹی ٹیررزم ءِ ایکٹ ءِ سرا مئے سائن نہ ایں، نیشنل ایکشن پلان ءِ سرا مئے سائن نہ ایں۔ جوان ایں، دمانے ہاترا ما چماں بند کناں، مناں کہ گوادر ءِ حوالے ءَ یا کہ ریکوڈک ءِ حوالے ءَ یا کہ سیندک و بلوچستان ءِ ہرچ ریسورسز استیں آیانی بہا ءِ حوالے ءَ یا کہ نیشنل ایکشن پلان ءِ سرا شمئے سائن موجود نہ ایں یا کہ شمئے ایگریمنٹ گون نہ بوتگ یا گون شما دستخط نہ کرتہ۔ چلو ما 2 منٹ ءِ ہاترا چماں بند کناں اور مناں اے گپ ءَ۔ نوں یک جستے ہمدا پاد کیت ایں کہ گڑا شمئے ریزسٹ کجا ایں؟ چوناہا مڑاداراں، چونکہ ما شما گندگ ءَ ایں کہ مرچاں ایشاں دگہ یک ٹیکنیکل کارے در گہتہ، یک چیزے کنگ ءَ ایں کہ خاص کر نیشنل پارٹی اگاں تو بچارے کہ ہر وہدا کہ اسمبلی ءِ دوران ہمے وڑیں بلے اگاں پیش کنگ بیت ایں، گڑا نیشنل پارٹی ءِ مردم رواں دفتر ءِ تہا گوں وزیر اعلیٰ ملاقات کناں، پدا ہما روچ ءَ کہ اجلاس بیت ایں، گڑا اجلاس ءَ بائیکاٹ کناں تاکہ سنگل میجارٹی ءِ بنیاد ءِ سرا گورنمنٹ ءِ بل ءَ پاس بکاں۔ دومی نیمگ ءَ چارے کہ ریزسٹنس ہچ نیست انت۔ جہانزیب مینگل بی این پی ءِ نمائندہ ایں کہ آ پارلیمنٹ ءِ تہا موجود ایں، رحمت صالح نیشنل پارٹی ءَ چہ رحمت صالح ایں، اے ڈاکٹر عبدالمالک ءِ جند ایں، واجہ چیئرمین خیر جان بلوچ ایں، اے درا اسمبلی ءِ تہا موجود انت و انو اسمبلی ءِ ممبر آں۔ گڑا جست پدا ادا پاد کیت کہ ہما روچاں اسمبلی ءِ تہا کہ یک قومی مسئلہ ءِ سرا، یک قومی بہا ءِ وڑیں، یک قومی خلاف ءَ یک بلے اگہ پیش کنگ بیت ایں، گڑا آ روچاں شما پرچہ اسمبلی ءَ موجود نہ ئے، شما پرچہ اپوز نہ کنیت بحیثیت اپوزیشن؟ دگہ اکثریتے اگہ شمارا نیست ایں، اگہ شما دست نہ رسی، یک پریس کانفرنسے، یک احتجاجے کرت کنے، پبلک ءَ را اویئرنس دات کرت کنے کہ اے چیز مئے دست ءَ نہ ایں، ما اکثریت ءِ تہا نہ آں، بلے ما گوں اے چیز ءَ گون نہ آں، ما اے بل ءَ نہ مناں، یا کہ ما ہچ قسم ءِ حمایتے گون نہ ایں، مئے نادسترسی ایں۔ انچو کہ من گوشت کہ نیشنل ایکشن پلان ءِ تہا 20 نکات نہ کہ 20 نکات پدا اشان ترمیم کرتگ اتاں، بلے 2014 کہ جوڑ بوتگ، دور 20 نکات ایشی سرا، گڑا 20 نکاتانی سرا ما لہتے چیزانی سرا مشورہ گوشتاں، بلے نیشنل ایکشن پلان ءِ تہا ملٹری کورٹس ہستاں، نیشنل ایکشن پلان ءِ تہا ملٹری آپریشن ہستیں، نیشنل ایکشن پلان ءِ تہا سوشل میڈیا ءِ سرا پابندی، سفر ءِ پابندی اور پاسپورٹ و شناختی کارڈانی انچوش کہ من گوشت آیانی ضبط کنگ اور سیز کنگ، ہمے ہاترا نیشنل پلان ءِ ایکشن ءِ جند ءِ تحت ءَ چہ سردار جان اختر مینگل ءَ چہ ایئرپورٹ ءَ واپس اش کت داشت انت اش۔ ہمے نیشنل ایکشن پلان ءِ تحت ءَ چہ مہرنگ ءَ اور سمی دین ءَ روگ ءَ نیشت اش۔ ہمے نیشنل ایکشن پلان ءِ تہ ءَ بلوچستان ءِ تہ ءَ فوجی آپریشن بوگ ءَ ایں۔ ہمے نیشنل ایکشن پلان ءِ تحت ءَ چہ مردماناں برگ ءُ فوجی کیمپانی تہ ءَ برگ ءَ آں کہ نیشنل ایکشن پلان اے ہم گوشی کہ فوج ءَ را اختیار ہست کہ آ مردمے ءَ را پہ تفتیش کنگ ءِ ہاترا وتی کرا ببارت ءُ بداریت ایں۔ گڑا ہمے نیشنل ایکشن پلان ءِ سر ءَ دستخط کئے کرتگ ءَ اور ہما ششیں نکات کہ داتگ اتاں، ہما ششیں نکاتانی خلاف ءَ وت دستخط کو کہ آ نیشنل ایکشن پلان ءِ اولی ایکٹ ایں۔ ہمے نیشنل ایکشن پلان ءِ منگ ءِ ہاترا کہ شش نکات ءِ کہ شش کنڈیشن دئیگ بوت، میمورنڈم آف انڈرسٹینڈنگ ءِ نام ءَ، گڑا آیانی سر ءَ دستخط کرتہ شاہ محمود خان قریشی، وائس چیئرمین پی ٹی I, Jahangir خان ترین، سردار یار محمد رند، سردار اختر جان مینگل، president be N P, doctor Jahanzeb Jamaldini, secretary general be N P, Agha Hasan Baloch, information secretary be N P. اے مئے وتی واجہانی سگنیچر ءُ نام آں کہ آ وت نیشنل ایکشن پلان ءِ سگنیٹری آں۔ دومی نیمگ ءَ نیشنل پارٹی حوالہ ءَ من پٹ ءُ پول کو، نیشنل پارٹی گوشیت کہ ما سائن نہ کرتگ، بلے یک ریفرنسے منی کرا است انت کہ نیشنل پارٹی ءَ ہم سائن کرتہ۔ فرانسسکا ماریانو یک اٹالین احوالکارے کہ آئی ءَ وتی جند ءِ، آئی ءَ بلوچستان ءِ سرا یک ریسرچ کرتگ ءُ یک کتابے لکھتگ کہ آئی نام ءَ بلوچستان بروزڈ، بیئرڈ اینڈ بلڈیڈ۔ اٹیلین احوالکار فرانسیسکا ماریانو وتی ہمے کتاب ءِ تہا گوشی کہ نیشنل پارٹی ءَ ہم نیشنل ایکشن پلان ءِ سرا دستخط کرتگ ءُ گوشتگ کہ نیشنل ایکشن پلان ءِ سرا کار بہ بیت ءُ بزاں آئی سرا عمل درآمد بہ بیت۔ دومی نیمگ ءَ منرل اینڈ مائنز بل ءِ حوالہ ءَ کہ ما گپ کناں، گڑا بلوچستان ءِ وزیر اعلیٰ ءَ وت پریس کانفرنس کو گوشت کہ مئے نیشنل پارٹی ءِ سربراہ منی لوگ ءَ آتکگ ءُ منتگاں۔ مائنز اینڈ منرلز کا بل آیا، ہمارے منسٹر صاحب کی یہ خواہش تھی، شعیب نوشیروانی صاحب کی، کہ ہم اس کو کمیٹی میں نہیں بھیجتے ہیں، ہم اس کو جلدی پاس کرتے ہیں، because federal government ایک منرل سمٹ کرنے جا رہی ہے، ہم چاہتے ہیں کہ اس سے پہلے یہ بل پاس ہو جائے۔ تو میں نے ان سے کہا، شعیب صاحب سے، کہ مجھے ایک دفعہ اپوزیشن سے بات کرنے دیں۔ میں نے وہیں اسمبلی کی لائبریری میں ڈاکٹر عبدالمالک بلوچ صاحب، جو نیشنل پارٹی کے سربراہ ہیں، یونس عزیز زہری صاحب جو ہمارے اپوزیشن لیڈر ہیں، مولانا ہدایت الرحمان صاحب جو جماعت اسلامی کے لیڈر ہیں، صدر ہیں وہاں، ان کو، ان تمام کو میں نے بلایا، اور سردار عبدالرحمان کھیتران صاحب بھی شاید وہاں مسلم لیگ نون سے تھے، اور باقی حکومتی ارکان تھے۔ ہم کوئی 8، 10 لوگ بیٹھے اور اپوزیشن نے کہا کہ ہمیں اس کو پڑھنے کا موقع دیا جائے، ہمیں اس کو اسٹڈی کرنے کا موقع دیا جائے، اس کے بعد آپ اس کو کمیٹی میں بھیج کے اور پھر بے شک پاس کرا لیں، اگر ہمارے کوئی اعتراض ہوا تو ہم آپ کو بتائیں گے۔ میں نے اس پر یہ فیصلہ کیا، میں نے کہا جی صرف کمیٹی میں نہیں جائے گا، یہ کمیٹی سے سی ایم ہاؤس جائے گا اور ہم اسپیکر سے رولنگ لیں گے۔ سی ایم ہاؤس میں تمام فیڈرل گورنمنٹ اور پروونشل گورنمنٹ، تمام ایم پی ایز کو، اس کو ہول آف کمیٹی کہتے ہیں، اس کو آ کے بریفنگ دے گی۔ وہیں پر میری تقریر آن ریکارڈ ہے، اسمبلی میں میں کھڑا ہوا اور میں نے کہا جی کہ میری اپوزیشن کے دوستوں سے بات ہوئی، ہم اس کو بل کو بھیج رہے ہیں کمیٹی میں اور کمیٹی سے یہ جائے گا سی ایم ہاؤس اور سی ایم ہاؤس پہ اس پر ڈسکشن ہوگی۔ اب ہم نے کیا کیا کہ اس سے کوئی نیکسٹ، اگلے ہفتے ہم نے سی ایم ہاؤس میں بریفنگ کا اہتمام کیا، جس میں اے این پی، جس میں جے یو آئی، جس میں نیشنل پارٹی، جس میں جماعت اسلامی، تمام اراکین، P M L N, Peoples party, تمام اراکین جو ہیں وہ اس میں شریک ہوئے، منٹس آف the meeting موجود ہیں۔ پدا وہدے کہ اسمبلی تہ موجود اتاں، بل اش دستخط کو، بل ءِ دستخط کنگ ءَ چہ بعد پدا احتجاج ءَ لگ اتاں۔ آیا یک قومی پارٹی ءِ نمائندہ یا کہ ہما قوم ءِ نمائندہ کہ اسمبلی ءِ دیم دیگ بوت، آ بل ءَ نچاریت ءُ دستخط کن؟ آیا راج ءَ بلوچ ءَ را یا ہمے نمائندہاں اسمبلی ءَ ہمے ہاتر ءَ رد داتگاں کہ آ قوم ءِ جند ءِ ریسورسز و بہا کرتاں، آپ بہا کو، تیل بہا کو، نوں ہما عزت ءِ بہا کنگ ءِ پشت ءَ کپتگاں۔ بلوچستان ءِ حالات ہمے رنگ ءَ اتکگاں کہ آ کہ بلوچستان ءِ گپا کناں، آ جیلانی تہا آیاں یا کوہانی تہا آیاں یا کہ فوجی ادارہانی چیریں کیمپانی تہا آیاں، پدا آیانی مسخ شدہ لاش در کیتیں۔ بلے مرچی باندا ہما کار ءِ ہاترا کہ تو وت دستخط کرتا، ہمائی کہ تو وت سگنیٹری ئے، پدا کائے ہما کار ءِ دیما، قوم ءِ دیما کائے اشتے گپ کنے، ہمے فوجی آپریشن ءِ خلاف ءَ کائے گپ کنے کہ تو وت سگنیٹری ئے، تو سیندک ءِ خلاف ءَ تو کائے گپ کنے کہ سیندک برگ بوگ ءَ پہ تو وت سگنیٹری ئے، آیا اے قومی دھوکہ ئے نئی؟ گڑا ہمے دھوکہ ءَ را مرچیگیں ورناہاں سرپد بوتگاں کہ آیاں وتی رخ بدل کرتا، آیاں وتی قیادت ءِ کرائٹیریا بدل کرتگاں۔ مرچی ہمے قومی نمائندہ کہ قوم ءِ نام ءِ سر ءَ شتگاں، گڑا ہما مردمانی گس ءَ کہ ورگ ءَ آپ نیستیں، ہمایانی کہ پنچ پنچ زہگ شہید بوتہ، ہمایانی کہ زہگ کوہاں کپتگاں، یا کہ ہمایانی زہگ سالانی سال، 15 سال، 20 سال کیمپانی تہ کپتگاں، پدا ہمایانی گس ءَ ہر روچ بمباری بوگا ایں۔ آیا اے ہون و ارسانی قیمت ءَ ہمے نیشنلسٹ پارٹی کہ اسمبلیانی تہا آیاں، ہمیشانی کوپگاں نبی؟ آیا اے ایشانی قیمت ءَ دات کرت کناں؟ آیا اے جستانی آیا پسو ءَ دات کرت کناں؟ یا کہ مروچیگیں راج ءِ ہمے جست کہ شما اسمبلی ءِ تہا ئے، شما نمائندہ ئے، شمئے چمانی دیما ریسورسز بہا بوگا ایں، آرکیالوجی تباہ بوگا ایں، یا کہ بلوچستان ءِ لوگ لوگانی تہا گونڈو چست کنگ بوگا ایں، پیریں چست کنگ بوگا ایں، زالبول چست کنگ بوگا ایں، انگتاں چوشیں نہ ریزسٹے استیں، نہ کہ اسمبلی ءَ یلہ دئیگے استیں، نہ کہ چوشیں عملے ہستیں کہ مردم بزاناں کہ تو منی لیڈر ئے، تو منی ننگ و ناموس ءِ حفاظت کنوک ئے، تو منی رہنما ئے، پمیشکا گڑا مردم ہوں وتی جان ءَ دات کرت کن، بلے مردم سرپد بوتگاں۔ ہمے ہبر ہلوتے ءِ شکل ءَ چاگرد ءِ تہا تالان ایں، بلے چاگرد ءِ نزوری اش ایں کہ آرا زندگ بوگ ءِ واستہ تنیگسی تک آپ ءَ چہ زبہر ایں۔ گوں ہمے دانکاں موکل لوٹیں، زند شمئے وش با۔